پر ريٽي ڪنھن کي چيو آ نه هيڏي مون ڏي ڀري هيڏي خيال ڪري هيڏي مون کي خاموش اوڪي بابا بابا اوڪي اوڪي معتبر آهيو جو پرائي ماڻهن جي مٿان گوليون ٿا هلائيندا اٿو. اڙي توهان ايترا معتبر آهيو جو پرائي ماڻهن جي مٿان وتو ٿا گوليون هلائيندا. اوڪي اينڊ ڏي بابا. اينڊ ڏي. بابا سڪر تنهنجو ڊائلاگ ٿي ڪهڙي ڪارروائي بابا تنهنجو اٿئي بابا پيء جو متان پوليس ۾ وڃن متان وڃي پوليس ته دانهين ٿين. ٺيڪ آ. اهي ته سڀ هي تون ڪاوڙ ۾ ڏسجان سون هليو وڃي سڪندر جي. خاموش ڪيو. ڪهڙي ڪارروائي بابا؟ اڙي متان هو پوليس ۾ هليا وڃن. ڏسندو رهو ڏسندو رهو سڪندر. هلي اڳي کان تون مار کائيندين نه. ڌول کڻ واهه ڪم تئي. بابا ها پيريون اڙي توهان ايترا معتبر آهيو جو پرائي ماڻهن جي مٿان گوليون ٿا هلايو. صحيح ٿي ويو ٻئي پاسا ڳالهايو. نه نه هيڏي هيڏي وري ڏي وڏو ڊائلاگ آ. هل وٺ هن کي بس هٿ رکجو. مون کي چئو بابا. اڙي توهان ايترا معتبر آهيو جو وتو ٿا ماڻهن سان وڙهندا. پرائي ماڻهن جي مٿان گوليون ٿا هلايو. اڙي توهان ايترا معتبر آهيو جو پرائي ماڻهن جي مٿان وتو ٿا گوليون هلائيندا. جيڪڏهن ربوء جي ٽنگ يا سيني ۾ گولي لڳي ها ته. جيڪڏهن ربوء جي ها. جيڪڏهن ربوء جي ٽنگ ۽ گوليء ۾ اهو سيني ۾ گولي لڳي ها ته. اڙي جيڪڏهن ربوء جي ٽنگ ۾ يا سيني ۾ گولي لڳي ها ته پوء. ڪٿان خون جي چٽي ڀري ڏيو ها. اڙي ڪٿان خون جي چٽي ڀري ڏيو ها. ها ٻڌايو مان کي. هڪڙي ڀيڻ اٿو، ڪجهه ڪيو ته چٽيء ۾ هليا هلي ويندؤ. اڙي هڪڙي ڀيڻ اٿو، هڪڙي ڀيڻ اٿو، جيڪڏهن ڪجهه نه ڪيو ته اها چٽيء ۾ هلي نه ويو. ائين نه نه ڪجهه نه ڪيو. اڙي هڪڙي ڀيڻ اٿو، جيڪڏهن توهان ڪجهه غلط ڪيو ته اها چٽيء ۾ هلي ويندي. اڙي هڪڙي ڀيڻ اٿو، جيڪڏهن توهان ڪجهه ڪيو. ها جيڪڏهن توهان ڪجهه غلط ڪيو ته. اڙي هڪڙي ڀيڻ اٿو، جيڪڏهن توهان ڪو غلط ڪم قدم کنيو نه. نه ڀاء ڇا ٿيو ڀي. اڙي هڪڙي ڀيڻ اٿو، جيڪڏهن توهان غلط ڪم ڪيو ته اڙي چٽيء ۾ هلي ويندؤ. اڙي هڪڙي ڀيڻ اٿو، جيڪڏهن نه توهان ڪو غلط قدم کنيو ته اها چٽيء ۾ هلي ويندؤ. پوء سڄي زندگي ويچاري پرائي گهر ۾ لوڙيندي. اڙي پوء سڄي زندگي ويچاري پرائي گهر ۾ پئي لوڙيندي. ڪجهه خيال ڪيو ٻيلي، ڪجهه خيال ڪيو، منهنجي اڇي ڏاڙهيء کي ڏسو. اڙي ڪجهه خيال ڪيو بابا، خدا کي مڃو، ڪجهه خيال ڪيو، او هن منهنجي اڇي ڏاڙهيء کي ڏسو. بابا تون ئي ڇا ٿو چوين؟ سچ ٿو چوان، سچائيء جو آئينو ٿو ڏيکاريانء. ها، مان سچ ٿو چوان، سچائيء جو آئينو ٿو ڏيکاريانء. بابا اسان پنهنجي ڀيڻ جي عزت مٿان پنهنجو سر ڏئي ڇڏينداسين. اي صاحب ڳالهايو. تڏهن ته چوانء ٿو پٽ ته پنهنجا پير سڌا ڪيو. پٽ تڏهن ته چوانء ٿو پنهنجا پير سڌا ڪيو. پٽ تڏهن ته چوانء ٿو ته پنهنجا پير سڌا ڪيو. سڌرو اهي ڦڏي جا ڪم ڇڏي ڏيو. سڌرو بابا سڌرو، الله کي مڃو، اهي ڦڏي جا ڪم ڇڏي ڏيو.